أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. رحمن الرحيم. رحمن الرحيم. قل أعوذ. قل أعوذ. قف فش لمزم قل. قفل بش لمزم قل. قف فش لمزم قل. قفل بش لمزم قل. ألف زبر أ. ألف زبر أ. قل أ. قل أ. عين بش وايزم عو. عين بش وازم قل أعو. قل أعوذ. ذا الفش ذو. ذا البث ذو. قل أعوذ. قل أعوذ. قل أعوذ. قل أعوذ. بازر بي. بازر بي. رابا زبر رب. رابع زبر رب. را زبر با تزديد رب. راي زبر بايت رب. برب. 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 بازر نون تزديد بن. بايزر نونة بن. برب. برب. نون ألف زبر نا. نون ألف زبر نا. سنجر سي. سنزر سي. ناسي. ناسي. برب الناس. برب الناس. قل أعوذ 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 برب الناس. ميم زبر ما. ميم زبر ما. لم زر لي. لم زر لي. مالي. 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 ميم زبر ما. ميم زبر ما. لم زر لي. لم زر لي. مالي. مالي. كف زر نون تزكين. كف زر نونة تزكين. ملك. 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 نون ألف زبر نا. نون ألف زبر نا. سنجر سي. سنزر سي. ناسي. ناسي. ملك الناس. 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 ألف زر إي. ألف زر إي. لام خرا زبر لا. لم خرج الله. إلى. إلى. هاي زر نون تجدهن. هذه نونة تزكين. إله. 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 نون ألف زبر نا. ألف زبر نا. سنجر سي. سنزر سي. ناسي. ناسي. إله الناس. إله الناس. إله الناس. إله الناس. ميم زر نون زمين. ميم زر نونة تزكين. شين زبر را تزد شر. شين زبر راية الشر. من شر. من شر. من شر. من شر. را زر لمز زمريل. رايزل لمزم ليل. ريل. ريل. من شر. من شر. من شر. من شر. واي زبر سين زم وس. وزبر سنازم وف. وألف زبر وا. وألف زبر وس وا. وس وا. سينزر لمز زمسيل. سنزل لمزم سل. سينزر لمز زمسيل. سنزل لمزم سل. وس واصل. أدي دارون شنو تقول؟ وس واصل. وصل. خاء زبر نون تجد خن. خاء زبر نون تجد خن. কোনটা
সুন্দর করে দেখেন খয় জবর নুনে তাজিদ খন ফায়ে জবর নে তাজিদ খন নুন আলিফ জবর না নুন আলিফ জবর না খন না খন্না সিন জের সি সিন জের সি খন না সি খন্নাসি খন না সি খন্নাসি আয়াতের শুরু থেকে ধরেন মিন শাররিল ওয়াসওয়াসিল খান্নাস মিন শাররিল আসওয়াসিল খান্নাস মিন শাররিল ওয়াসওয়াসিল খান্নাস মিন শাররিল আসওয়াসিল খান্নাস আল্লাযী আল্লাযী আলিফ জবর লাম তাজিদ আল আলিফ জবর লাম তাজিদ আল লাম জবর লা লাম জবর লা আল্লাহ আল্লাহ জাল জের ইয়া জজম জি জালে জে ইয়া জুম জি আল্লাযী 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 ইয়া পেশ ইউ ইয়া পেশ ইউ ওয়াসিন জবর ওয়াস ওয়াসিন জবর রফ ইউ ওয়াস ইউয়াস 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 ওয়াজের উই ওয়াফির উই সিন পেশ সু সিন পেসু উইসু উসু উইসু উসু উইসু উসু ইউওয়াস উইসু ইউয়াস ইউসু ইউওয়াস উইসু ইউয়াস ইউসু উইসু ইউসু الذي يوسوس আল্লাযী ইউয়াস ইসু ويسو উসু ويسو উসু الذي يوسوس আল্লাযী ইউয়াস ইসু يوسوس ইউয়াস ইউসু ويسو উসু الذي يوسوس আল্লাযী ইউয়াস ইউসু ويسو উসু فايزر يازم في ফাইজের ইয়াজুম ফি فايزر يازم في ফাইজের ইয়াজুম ফি صاد بش سو সাতপিসু في سو পিসু دلوا بش دو দালপেস দু دل بش وايزم دو দালে পেশ আইজুম দু سدو সুদু سدو সুদু في سدو ফি সুদু হাত দিয়ে ধরেন সুন্দর করে ফি কোথায় ফি সুদু ফি সুদু রয়েজের নুনে তাজরিন রাইজের নুনে তাজরিন রয়েজের নুনে তাজরিন রাইজের নুনে তাজরিন সুদুরিন সুদুরিন নুন আলিফ জবর না নুন আলিফ জবর না সিনজের সি সিনজের সি নাসি নাসি সুদুরিন নাসি সুদুরিন নাসি ফি সুদুরিন নাসি في صدور الناس الذي يوسوس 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 في صدور الناس من الجنة والناس من الجنة والناس ميم زرمي من جرمي نون زبر لام زمنال نون زبون لام زم لم يزمنال نون زبر لام زمنال نون زبون لم يزمنال مينال منال مينال منال جيم زبر جيم زير نون تزيد جين زمزر نون تزين نون زبرنا نون زبرنا খাদ্য ধরেন সুন্দর খাদ্য ধরেন জিন্না زنا কই জিন্না زنا তাজরতি تعثرتي জিন্নতি زنتي মিনাল জিন্নতি من الزنة ওয়াজবর নুনে তাজিদ ওয়ান وزبر نون تزيد নুন জবর নুন আলিফ জবর না من ألف زبرنا ওয়ান্না أنا সিনজেরসি سنجرسي ওয়ান্নাসি والناس মিনাল জিন্নতি ওয়ান্নাস من
الجنة والناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. ملك الناس. ملك الناس. إله الناس. إله الناس. من شر الوسواس الخناس. من شر الوسواس الخناس. من شر الوسواس الخناس. من شر الوسواس الخناس. الذي يوسوس في صدور الناس. الذي يوسوس في صدور الناس. من الجنة والناس. من الجنة والناس. من الجنة والناس. من الجنة والناس. صدق الله العظيم. صدق الله العظيم.